پير صاحب پاڳاري کي ۽ سائين صدر الدين شاهه کي هٿ ادب جا ٻڌي عرض ٿا ڪيون قبلا ته اسان کي امر جو گهڻو ئي حڪم ڏنو پر اڄ هاڻي امر جي ڳالهه رهي ناهي. چوندا آهن ته لاتون کي ڀوت باتون سي نهين مانتي ۽ هاڻي جيڪڏهن اڄ به صبر کان جي اسان ڪم ورتو ته اسان کي اهي نيست نابود ڪري ڇڏندا. اسان کي انگريز به نابود نه ڪري سگهيو ته هي ويچارا هتي ڪهڙي ڳالهه آهي. اڄ اسان جو هڪڙو مطالبو اهو آهي ته پير صاحب پاڳاري کي اسان هٿ ادب جا ٻڌي الله ۽ رسول جو واسطو ڏئي، امام حسين جو واسطو ڏئي، پير صاحب روضي واري جو واسطو ڏئي، پير صاحب سورهيه بادشاهه جو واسطو ڏئي، شاهه ڇٽ جو واسطو ڏئي، پير صاحب بادشاهه کي عرض ٿا ڪيون ته قبلا! پوري جماعت صدر کي اڄ اجازت ڏيو ته اسين ڪل بلاول جي ويٺي اها شيء ٿي آ ته هي جماعت سڄي اتي وڃي ان ايوان مان سنڌ حڪومت کي لاهي نه ڪري. اهي گجرات ٽڪڙا شاهه جا هي ننڍا ماڻهو ياد ئي ڪونهن. جيڪڏهن پنهنجي اهميت ڏيکارڻي آ ته سڀ غيرت کائو ۽ پير صاحب پاڳاري کي عرض ٿا ڪيون ته قبلا اڄ اجازت ڏيو ته اسان سنڌ حڪومت کي گريبان ۾ جهلي سي ايم کي لاهينداسين. توهان صرف ننڍڙي ڳالهه ٿي اچي جي پوليس انگريز جي لکين فوج آئي اها به ڪجهه ڪونه ڪري سگهي. هي ڏهه ڏهه موبائلون 20 20 موبائلون ڇا ڪنديون اسان کي. توهان ۾ جيڪڏهن حسيني حر آهيو، روزي واري جا غيرتمند آهيو ته سڀئي گڏجي پير صاحب بادشاهه کي عرض ٿا ڪيو ته سڀ هتان گڏجي ڪراچي ڏي مارچ ٿا ڪيو ۽ سنڌ حڪومت کي لاهي پوء موٽنداسين. معمولي شيون هتي جا لوڪل ماڻهو اهي اسان جي اک هيٺ به ڪونهن انهن جي ڪا اوقات ئي ڪونهي ڪو. اسان اڄ اها شيء واضح ٿا ڪريون ته هاڻي جيستائين سنڌ حڪومت استعيفا نه ڏيندي تيستائين اسان جو هي ڌرڻو ختم ٿيندو بلڪه اسان اتان وڃي گريبان مان سي ايم کي ۽ بلاول کي ٻڌائڻ چاهيون ٿا.